وزخوني غيو سلام يزني أبزعنا غلو نسيت زيرو سلام أب ملع عالم تركبوا فتوات تخاطات بفلاي كا أب ملع عالم زلهم مفكرت سنتبب لومد ما حنت حداش فيديو كليب بفيلمون تسفاي سلام تبل حيزلنا متي لومو تقرر بقى إذن يبهلنا قويلة من زمن أو موسيقى حويسو تفعل عينتنا مسارح موسيقى زتصاوت ويكا أبو بزح مصنعات الزجبرة بحجد ما نبذل عالم هذا تمرتنا موسيقى زي ساقم زلو حونا ويولدو حونايو إذا دار فيزياء لتقرنيا مش بزمنه أجابة زقربت سلازخونت ቋንቋ ትግርኛ ምስ ዓለም ንምልላይ ዝገብሮ ዘሎ ቃልሲ እዚ ሓደ ወይ ጅማሮ እዩ ዝኾን ዘሎ ሞ ሕጂ ድማ ሓንቲ ናተይ ሙዚቃ ኣወንታዊ መልእኽቲ ዘለዋ ደርፊ ብቋንቋ ትግርኛ ገለ ክፋላ ድማ ብቋንቋ እንግሊሽ ስለዚ ከምቲ ልሙድ ከምቲ ኩሉ ግዜ ንገብሮ ምትብባዕን ደገፍን ካባኹም ኣይፈልዮ ንስኻትኩም ድማ ኣብቲ ናቱ ቻነል ፊልሞን ፊልም ኦን ሚውዚክ ኣብ ዝብል ናይ ዩቲዩብ ቻነሉ ኣብኡ ከይድኩም ክትተባብዕዎ ክትሰምዕዋ ክትስተማቕርዋ ዕድመኩም ኣለና كم تقول له جيت قبره خا لايك شير كومنت إن سبسكرايب ዕለት ሓደ ወርሒ ሓደ 2025 ክዝርግሓየ ብፍላይ ድማ ዛ ቪድዮ ክሊፕ እዚኣ ሙዚቃ ኩሉ ባዕሉ ኩሉ ካብ ሓደ ዝጋብቲ መወዳእታ ዘሎ ናይ ሙዚቃ ስርዓት ስቱድዮ ከይተረፈ ባዕሉ ዘዳለዎ እዩ ስለዚ ሓደ ክንድሽሕ ኣብ ቀጻሊ ኸ ዝተፈላለዩ ስርዓት ሒዙልና መት ስለ ዝኾነ ከም ድልሙድ ትገብሮ ሞቲቬት ካባኹም ካባና ኸ ስራሕ comment like share and subscribe بمقبار ندمصاوي فيلمون تسفاي نتابعيو حدرا So check it out, like, comment, share and subscribe. Thank you so much.